اسلام عليڪم گائس ته ڪهڙا حال ٻيو خير آهي ٺيڪ ٺاڪ آهيو ڪيئن طبيعت توهان جو ته توهان کي اڄ ٻڌائينداسين ته ڪنهن جو پنهنجو تصوير ڪيئن لڪايون جو ڪنهن کي خبر به نه پوي ته ڪجهه آهي ته هن کي ڏسو توهان جي ٽارچ جي ذريعي اسان لڪائينداسين هن ۾ بتي ٻري رهيو آهي ڏسو ته توهان اسان سڀني کان پهريون هتي ڏسو هي ايپليڪيشن ڊائونلوڊ ڪنداسين ته ان جو نالو آهي ٽارچ گيلري واليٽ هي ڏسو torch T O R C H torch gallery wallet توهان اهو سرچ ڪندو توهان کي سڀني کان اڳ ۾ اچي ويندو سڀني کان مٿيون ته اسان ان ۾ وينداسين ته توهان کي پهريون هي نظر ايندو ان سان بتي اڳتي هلندي ۽ بند ٿيندي ته توهان جڏهن به هتي ايندو توهان کي اهو نظر ايندو ته اسان جو مسئلو اهو آهي توهان ڪجهه لڪايون ڪيئن ٻئي ڪنهن کي محسوس ئي نه ٿئي ته توهان سڀني کان پهريون هن ٽارچ جاٿي لکيل آهي ان تي هٿ دٻائي هڪ منٽ بيهي رهيو هي ڏسو مان وٽ اچي ويو هلو ته هتي جيڪو آهي هڪڙو ڪوڊ رکنداسين جيڪو اسين جڏهن به اچون کولينداسين مان ته لڳايان ٿو ٻاويهه پنجونجاهه ٻيهر به ڪرڻو آهي ڏسي سگهو ٿا توهان ٻاويهه پنجونجاهه مان هتي ٻيو ڪجهه جيڪو به چوندو آهي انٽر آنسر ڪجهه به چوندو آهي توهان اسڪپ ڪري ڇڏيوس ڏسو هن تي توهان پنهنجو اميج رکي سگهو ٿا مون پهرين اميج رکي آهي پنهنجي سيو ڪري ڏسو سگهو ٿا جيڪڏهن توهان کي پنهنجي جيئن رکڻي آهي توهان هتي اچو اميج البمس ۾ نيو البمس ۾ ته توهان هن ۾ اچو توهان هتي اچو هتي اچي سگهو ٿا ڪا به تصوير پنهنجي ان تي ان جي اندر وڃڻو پوندو توهان کي پوء هن کي هتان هي جيڪو لاڪ وارو آپشن نظر اچي رهيو آهي توهان کي اهو هي وارو آپشن ته هن کي تالي واري آپشن کي توهان کڻڻو آهي ته هي توهان جو جيڪو آهي فوٽو يا تصوير سيو ٿي وئي آهي جيئن توهان ويڊيو ڪندو ته ويڊيو به ساڳي نموني نموني آهي توهان اتي وڃو توهان ڪا به جيڪو آهي تصوير کي سگهو ٿا هي ڏسو ساڳي نموني آهي سڄو سسٽم ساڳي نموني آهي جيئن توهان کي نوٽس هجي توهان جو آڊيو هجي ڪو به هجي توهان کي ائين نظر اچي ويندو ۽ سيو ڪري سگهندا توهان ته ائين ڪنهن کي شڪ به نه پوندو هن ۾ ڄڻ ته هي ڪا بتي آهي جيئن توهان کي ٻيهر وڃڻو هجي ٽور تي هٿ رکي ويهو ساڳي ڪوڊ هڻو جيڪو توهان اڳ ۾ هنيو هيو ٻاويهه پنجونجاهه مون ته اگر اهو ئي هڻيو ڏسو توهان جي سامهون ظاهر آهي ته توهان ساڳيو ئي ڪوڊ هڻندا اهو ئي توهان سامهون ڇو جو توهان کي ٽورچ جي مٿو هٿ رکي بيهڻو هو هن جي مٿو ان ٽورچ جي مٿو جيئن توهان کي خبر ٽورچ جي مٿو هٿ ڏيندو ته تيئن ئي کلي ويندو.